یا کریم۔ اے رب جہاں، پنجتن پاک کا صدقہ، اس قوم کا دامن غم شبیر سے بھر۔ بچوں کو عطا کر علی اصغر کا تبسم، بوڑھوں کو حبیب ابن مظاہر کی نظر دے۔ غم کوئی نہ دے ہم کو سوائے غم شبیر، شبیر کا غم بانٹنا ہے تو ادھر۔ جو چادر زینب کے عزادار ہیں مولا، محفوظ رہیں ایسی خواتین کے پردے۔ مولا، تجھے زینب کی اسیری کی قسم ہے، بے جرم اسیروں کو رہائی کی خبر دے۔ ایں ویلے رات ٻہہ کے اللہ گواہ ہے، لوکاں نوں آرام سکون دے۔ شیعہ قوم پاگل ہے، جھلی ہے، جیڑھے ایں ویلے رات دے ٻہہ کے جتھاں بھا ٻلدی ہے، جاہ اوہا جھلدی ہے۔ مولا اللہ، ساݙا پرسہ منظور فرما۔ باآواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل۔ جیڑھا لوہے کوں کر سونا ݙیوے، او پارس نام حسین ہے۔ جیڑھا لوہے کوں کر سونا ݙیوے، او پارس نام حسین ہے۔ جئیں نسل بچائی نبیاں دی، او پیر امام حسین ہے۔ عصمت قرآن ٻلیندا نہیں، اوندی آواز حسین ہے۔ پاک رسول دا سجدہ آہدے، دراصل نماز حسین ہے۔ اللہ۔ ہے اجازت، چند سطراں شان حسین ہور سݨاواں۔ نبیاں دی آرزو ہے نظارہ حسین دا۔ نبیاں دی آرزو ہے نظارہ حسین دا۔ کن آکھ کے خالق نے بݨائے صرف پنج تن، باقی ہے کل کائنات اشارہ حسین دا۔ حیدری۔ کیا بات ہے تہاݙی معرفت دی۔ کل کائنات اشارہ حسین دا۔ اللہ دی کائنات دا وکھرا سکول ہے۔ 14 اساتذہ بخیر، کوئی ڳل جنہیں سݨ، میں کݙاں کہیں نوں کائی ڳل نہیں آکھی۔ نہ بابا، اڄ دی رات دی قسم ہے، مظلوم کربلا فرمیندا ہے، مینوں ماتمی عزادار ایویں پیارا ہے جیویں میکوں اکبر پیارا ہا۔ کسے نال سخت ڳل نہ کرو، اپݨے آپ کوں بہتر کر، اپݨی اتنی عزت بݨا، اڳلا تیݙی خود عزت کرے، جیویں حسین اپݨی عزت شان بݨائی ہے۔ اللہ دی کائنات دا وکھرا سکول ہے، 14 اساتذہ تے بانی رسول ہے۔ سر ݙے کے اڄ وی لوک اتھاں گھندے داخلہ، ہے اڄ وی کامیاب ادارہ حسین دا۔ بھلا ہووی، راز جلی زمانے دے اندر حسین ہے۔ کتنا وسیع و عریض سمندر حسین ہے۔ تو کون؟ تیری حقیقت ہے کیا بھلا؟ ہݨ وی نہ ڳول سڳیا کنارہ حسین دا۔ ہک ݙینہہ جناب حضور پاک فرمانے، یا علی، میں اللہ دا آخری نبی ہاں، نبیاں دا سردار ہاں، لیکن کجھ فضیلتاں اللہ کریم تیریاں جیڑھیاں نا میرے توں وکھریاں بݨائیاں۔ پاک محمد پئے فرمانے، یا علی، اللہ دی کائنات وچ جیویں اللہ تینوں بیٹے عطا کیتے نا، اے تیری بلند فضیلت ہے۔ جیویں تینوں بیٹاں دی ماں فاطمہ اللہ نے عطا کیتی ہے، اوندی بلند عظمت ہے۔ تے اللہ دی قسم ہے، کائنات وچ دید مارنا تے نہ کوئی غریب حسین جیہیں تے نہ کوئی سردار حسن جیہیں۔ ہر دا اپݨا رتبہ ہے نا بابا، ہر دا اپݨا مرتبہ ہے۔ نہ کوئی جوان اکبر جیہیں، نہ کوئی دولہا قاسم جیہیں، نہ کوئی علمدار عباس جیہا، نہ کئی زمین کربلا جئی۔ ایویں بابا نا، نہ کئی کنیز جناب فضہ جئی۔ اے بابا، ہر دا اپݨا رتبہ ہے۔ صلوات پڑھو، میں نوکری شروع کراں۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں۔ نوکری شروع کر ݙیواں۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں۔ ہک مظلوم دا کہاݨی پیا سݨیناں۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں، آ میں تیکوں سݨاواں۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں، آ میں تیکوں سݨاواں۔ قصہ سݨ توں سید دا۔ او میݙا ویر، زندگی دا پتہ کوئی نہیں۔ آ میں تے اڄ دی درداں آلی رات۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں۔ ہاں۔ میں تیکوں سݨاواں۔ کل دا ݙینہہ جو ابھرسی، روسن پتراں کوں ماواں۔ آ بھائی واہ، تیری مبارک۔ بھلا ہو۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں، آ میں تیکوں سݨاواں۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں، آ میں تیکوں سݨاواں۔ کل دا ݙینہہ جو ابھرسی، روسن پتراں کوں ماواں۔ قصہ سݨ توں سید دا، آ میں تیکوں سݨاواں۔ آ میں تیکوں سݨاواں۔ اکبر نیزہ جھلیسی، قاسم سر لٹیسی۔ میں کہا حوصلے نال پڑھنے، اڄ دی رات ہے، بھنݨ دا ویلھا نہیں، قسمت یاد اسی، وت اے رات آوی نہ آوی۔ اکبر نیزہ جھلیسی، قاسم سر لٹیسی۔ اکبر نیزہ جھلیسی، قاسم سر لٹیسی۔ ہر دی لاش اتے سید ٻہہ ٻہہ ویݨ کریسی۔ ہر دی لاش اتے سید ٻہہ ٻہہ ویݨ کریسی۔ آسی ویݨ ݙکھی دا، آ کے لاشاں چواواں۔ اللہ۔ اے حق بݨدا ہے۔ میں ݙیہدا پیاں، اللہ گواہ ہے، غریباں دا قصہ ہے، رووݨ نہیں آندا، منہ تلا کر ٻہہ۔ اے وی تیݙی عبادت ہے، رووݨ آلی شکل چا بݨا، اے وی تیݙی عبادت ہے۔ آکھے تاں ویݨ سݨاواں۔ ݙٹھا 10ویں دے ݙینہہ کوں وت زینب دے غم دا۔ جیڑھی اڄ ساری رات آہدی رہی ہے، نہ توں دھمیا، نہ میں اڄڑاں ہا۔ وت پچھیا حسین مارݨ آلا کوݨ ہے؟ سید ٹھڈا ساہ بھر کے، اماں ڄائی نانے دی امت ہے۔ بزرگاں لکھا، ݙٹھا 10ویں دے چن کوں وت زینب دے غم ڳئے، ݙٹھا 10ویں دے چن کوں وت زینب دے غم ڳئے۔ چھوٹے ٻال روندے روندے وچ جھولیاں تے سم ڳئے۔ ہک منت لوائے، میں ہتھ ٻدھی کھڑاں، مسافر ہاں، حسین دے در دا گداگر ہاں۔ اگر کہیں میݙی ماء بھیݨ دی جھولی چ ٻال ہے، اصغر دا صدقہ زمین تے سما چھوڑ۔ ݙٹھا ݙاہویں دے چن وت زینب دے غم ڳئے۔ ݙٹھا ݙاہویں دے چن کوں وت زینب دے غم ڳئے۔ چھوٹے ٻال روندے روندے وچ جھولیاں دے سم ڳئے۔ چھوٹے ٻال روندے روندے وچ جھولیاں دے سم ڳئے۔ آکھے رو رو معصومہ، آ وے ویر تیکوں چاواں۔ او میں صدقے ہو جاواں۔ اصغر دی کیا حالت ہے؟ کہیں ویلے کئی بی بی چاہندی ہے، کہیں ویلے کئی بی بی چاہندی ہے، کہیں ویلے بھیݨ چاہندی ہے۔ معصوم کوں نندر نہیں آندی۔ بی بی رو رو آہدی ٻیٹھی ہے، لال کن گھن ونڄاں، کرسی اصغر سوالے، کھلے امڑی دے والے، کرسی اصغر سوالے، کھلسن امڑی دے والے۔ تیݙے باجھ وے اصغر، کوئی نہیں بھیڑی دا حالے، تیݙے باجھ وے اصغر، کوئی نہیں بھیڑی دا حالے۔ ٻہوں دور وطن ہے، کیویں پاݨی پلاواں۔ صدقے ہو جاواں، ہک ویݨ سݨاواں۔ میں کیا پڑھدا، ہر مذہب دا، ہر مذہب دا، ڳل سمجھیں، تیݙی ٻہوں وݙی مکاݨ تھیسی۔ قانون ایہو ݙیندے، جرم کوں ݙیکھ سزا اے۔ پر مسلماناں وچ کربل دے قانون ݙتے بدلہ دبرا۔ حوصلے نال سݨیں، حوصلے نال، حوصلے نال سݨیں۔ وت پڑھ ݙینا، پر ہتھ نہ ٻدھے، میں حوصلے نال پڑھدا، نیاز حسین صغیر دی شہادت ہے، میں کنجوسی نہیں کرنی، لیکن میݙا دل پتھر نہیں۔ میں پیا پڑھدا، ہر مذہب دا قانون ایہو ݙیندے، جرم کوں ݙیکھ سزا اے۔ پر مسلماناں وچ کربل دے قانون ݙتے بدلہ، بدلہ ہے۔ اڳلی ڳل سݨیں، ڳل سݨیں۔ پر مسلماناں وچ کربل دے قانون ݙتے بدلہ۔ تیݙی ݙتی ہوئی نماز میݙے ݙتے۔ او کیتا قتل معصوم کوں ترے واری، وو اوندی ماں تے بھیݨ گواہ اے۔ پہلے تیر مارا ول کپر پٹے، کیتا خنجر دے نال۔ جی۔ واہ بھائی واہ، کیا معجزہ بھائی۔ او کیتا قتل معصوم کوں ترے واری، اوندی ماں تے بھیݨ گواہ اے۔ پہلے تیر مارا ول کپر پٹے، کیتا خنجر نال ذبح۔ ہک ویݨ ہور سݨ۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ بھائی طالب حسین، میں ݙیہدا پیاں، بڑی منظور مجلس۔ میں پیا پڑھدا، ہائی غش طاری علی اصغر تے، وو چما جھک کے پیر شبیر۔ ونڄ پائے معصوم دے چہرے تے، لڑ پیو مظلوم دے نیر۔ ہک طرف دا ٻچڑے کوں پیا دھڑ زینب دا۔ جی۔ تاں کربلا دا منظر بݨ ڳیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ یا زہرا شالا میں سڑ ڳیاں، میں لکھ وار بݨاں۔ او ہائی غش طاری، علی اصغر تے وہ چماں جھک کے پیر شبیر۔ ونڄ پئے معصوم دے چہرے تے لڑ پیو مظلوم دے نیر۔ حوصلے نال سݨ۔ او علی اصغر سمجھے پاݨی ہے، وہ منہ کھولئی ٻال صغیر۔ ہائے او ݙیکھ تڑپ دا ٻچڑے پیا دھڑ زینب دا۔ حسین۔ اللہ۔ اللہ گواہ اے، کوئی تیر مریندا ہے، کوئی نیزہ مریندا ہے۔ سیدہ دے هل من ناصر ینصرنا۔ کوئی ہے جیڑھا میری مدد کرے؟ اللہ دی قسم ہے، کائنات دے ذرے ذرے سݨائے، ایویں کائے نہیں سݨا جیویں پینگھے دے وچ 6 مہینہ دے لال سݨائے۔ واہ بھائی واہ، بھائی واہ۔ صدقے تھیواں پینگھے چوں جھڑائے۔ عرقاں دے بار، گھٹناں دے بار اݙائیں ٹرݨا شروع کیتا ہے، جیݙے پیو غریب پیا سݙیندا۔ عقل مار کے آہدے پتراں دے جیندے غریب نہ سݙا۔ واہ، واہ، اللہ، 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 صدقے تھیواں۔ بی بی آہدی اماں، جی ماں مر ونڄی، اماں میرے حسین کوں سݙا۔ بھائی نیاز حسین، اللہ دی قسم ہے، او جا کوئی نہیں جتھاں حسین کوں زخم نہ ہوئے۔ کوئی تیر ماریا، کوئی نیزہ ماریا، سیدہ دے نہ مارو، میں بھیݨ کوں ملݨ پیا وینداں۔ بھلا ہووی، بھلا ہووی، بھلا ہووی۔ میں بڑا حوصلے نال صغیر دا جملہ پڑھدا۔ خیمہ چ آیا، اماں کیوں سݙئی؟ سݨ کے رو، سݨ کے رو۔ بی بی آہدی، حسین، میں کنیز ہاں، میری جرات نہیں، اصغر دی ماں سݙئی۔ میݙا امام فرماندا، رباب کیوں سݙئی؟ بی بی آہدی، حسین، توں غریب سݙیندا ہیں، اصغر پینگھ چ آرام نہیں کریندا۔ بی بی آہدی، ہر کہیں دیاں سواریاں چو گھوڑاں تے چڑھ کے سوار ڳئن، میݙا 6 مہینہ دا لال اے۔ بھلو۔ سیدہ دے رباب اصغر ݙے پاݨی پلا گھناواں۔ ہائے، ہائے، ہائے۔ جملہ سݨے۔ بی بی آہدی ہے، حسین، میکوں پتہ ہے تیݙا کمیناں دے نال واسطہ ہے۔ تاریخ پئی لکھیندی ہے، کربلا دے راوی ٻیٹھے ہن۔ متاں آکھن جو ماں توں چوری چا گھنایا ہے، ہک لحظہ رک، میں اصغر کوں تیار کرینی ہاں۔ بھلا ہووی، بھلا ہووی، حوصلے نال سݨ، حوصلے نال سݨ، تیری اکھ ڄاݨے، مسافر شام ڄاݨے۔ میݙا جیویں دل ہے، میں اڄ اوویں مکا ݙیسے۔ اللہ گواہ ہے، رکھے والاں تے کنگھی ݙتیس۔ خشک ہونٹاں تے بوسہ ݙتا ہے۔ آہدی ہے، اصغر، اڄ تریجھا ݙینہہ ہے، ساݙا پاݨی بند ہے، ماں کوں ݙاݙی کوں میݙی غربت دی شکایت نہ کریں۔ بابا جی، میݙے ݙیکھے، میݙے پر ݙیکھے۔ نکی جئی ڈھال تلوار کپڑے دی لائی۔ آہدی ہے، حسین ہاں، اصغر حاضر ہی۔ میݙے پاسے ݙیکھے، میں منظر پر ݙیکھسیں تاں عبادت تھیسی۔ میݙے امام اصغر کوں ایویں چایا ہے جیویں قاری قرآن کوں چاہندا ہے۔ خیمہ چوں گزرݨ لڳا ہے، دامن کوں چھکی آئی ہے۔ میݙا امام فرماندا، رباب، میں ڄاݨداں جھولیاں آلے پیارے ہوندن۔ آکھے تاں اصغر ولا ݙیواں، آہدی اے تاں ہک اصغر اے، لکھ ہوون۔ تیݙی جتی توں قربان کراں۔ بی بی آہدی اے ہک منت لا۔ میݙا امام آہدے فرماؤ۔ بی بی آہدی اے میݙے لال کوں انج چا۔ میݙا امام آہدے کیوں؟ انج کیوں چاواں؟ بی بی آہدی اے توں ویندا پئیں کربلا دے میدان دو۔ تیݙی ہووݨی ہے خیمہ آلے پاسے کنڈ۔ جے توݨی ݙسدا رہسیں، میں لال دا چہرہ ݙیہدی رہساں۔ میں پتر دا منہ ݙیہدی رہساں۔ مینوں اللہ دی قسم ہے، جھولیاں آلے ٻہوں پیارے ہوندن۔ سید آہدے مسلمانو، فوج اشقیا ظالم لعنت آونے۔ اے ظالم آہدن حسین تھک ڳئے۔ قرآن گھدی آندا ہے۔ بابا امام امام ہوندا ہے نا۔ سید آہدے ظالمو قرآن نہیں، ناطق قرآن دا آخری ورق ہے۔ سید آہدے ظالمو میݙا 6 مہینہ دا لال اے، ݙاڈھا تسا اے۔ اے ظالم آہدن حسین پیندا آپ اے، ناں ٻال دا کریندا اے۔ واہ واہ، واہ واہ، بڑی روحانیت ہے۔ اے ظالم آہدن ٻچہ پاݨی آپ منگے تاں ݙیسوں۔ ݙیکھیں میݙے پاسے۔ سید لال کوں تتی ریت تے سمایا اے۔ اصغر تڑپھائے۔ میݙا امام فرماندا ہے، اصغر ریت گرم اے۔ نہیں بابا، ݙاݙا ابراہیم آیا ہوئے، ݙاݙا اسماعیل آیا ہوئے۔ 1,24,000 پیغمبر دی نگاہ لڳی ہوئی ہے، میں اڄ شاباش گھنݨی ہے۔ میں صدقے جاواں۔ ترائے دفعہ آکھس العطش۔ لعنت آوے عمر بن سعد تے حرمل کول آیا تے جلدی کر، جتی ہوئی جنگ ہردی ہے۔ ایں کتے دے ٻچے او تیر کمان چایا ہے جیڑھا جنگ اچ گھوڑاں کوں مارا ویندا۔ او میں صدقے جاواں۔ انوں اس تیر کمان چایا ہے، ایݙوں ماں خیمہ چ ݙیہدی ٻیٹھی ہئی۔ او مومن مولا دا اصغر دی او ماں ہے، جیکوں پیو جہیز اچ تیر کمان ݙتا ہا۔ بی بی I ہے، تبرکات آلا صندوق کھولے، تیر کمان چایا ہے، اصغر دے قاتل دے ڳل دا نشان۔ جناب فضہ آہدی ہے، بی بی زینب، اڄڑدی پئی اے، بھرڄائی جڳ پئی کریندی اے۔ میݙی سیݨ آہدی اے، رباب، میݙو ݙیکھ، میکوں ݙسا، میں کیندی دھی آں؟ واہ واہ۔ جناب رباب آہدی اے، توں علی بادشاہ دی دھی ایں۔ میݙی سیݨ آہدی اے، توں کیندی دھی ایں؟ آہدی اے، میں امرؤ القیس دی دھی آں۔ بی بی آہدی اے، عورتاں تے جنگ واجب ہویا، میݙا اکبر اوکھا نہ لاویا۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اللہ دی قسم ہے، تیر کمان رکھ چھوڑے۔ رو کے آہدی اے، ݙیکھݨ ݙے کیویں کوہیندے۔ اتھائیں بزرگ پڑھدے ہن، او ہائی قاتل چھتری، سالاں دا وہ مقتول فقط 6 ماہ دا، تے ظالم حرمل ایݙا تیر مارا، دل ہل ڳیا نہ دماغ دا۔ او لڳا تیر اصغر کوں ڳل دے وچ وہ آیا۔ ویݨ حسین دی ماں دا، تے ایکوں کیڑھے جرم اچ قتل کیتئی؟ اے کہیں کوں کجھ نہ آہدا، آہدا۔ میں پیا آہداں ہائی قاتل 36 سالاں دا، سالاں دا وہ مقتول فقط 6 ماہ دا۔ تے لڳا تیر اصغر کوں ڳل دے وچ، آیا ویݨ حسین۔ مومن مولا دا، اللہ گواہ ہے، ایں کتے دے پتر تے لعنت آوے۔ اللہ دی قسم ہے، میݙا امام ہتھاں تے نہ جھلیا، جن تیر ونڄیا، اݙاہیں صغیر ونڄیا۔ میݙے امام ہتھاں تے جھلئے، جھل کے تائی خیمہ چ گھن آئے۔ ہݨ ݙیکھے میݙے پاسے۔ میݙی سیݨ رباب ݙٹھے جو اصغر چپ کر ڳئے، پاݨی پی آیا ہے۔ جیلے پتر ہتھاں تے آئے، پتر دا ڳاٹا لہݨ لڳ۔ اچی رنی ہے اصغر دی ماں، جیلے اچی رنی ہے، میݙے امام فرماتا ہے، رباب تو پتر کرو، جھل جھل کے احسان کیتئی، نہیں ٻاہر آئی، کھڑی رہی دروازہ مندی، احسان کیتئی، نہیں ٻاہر آئی، کھڑی رہی دروازہ بند کے، نہیں ماواں دے، دھیاں پتراں دے، ادھ زخماں توں ول ول کے، توں پتر پچا، میں قبر بݨیندا، دفنیندے ہیں ݙوہیں رل کے، توں پتر پچا، قبر بݨیندا، دفنیندے ہیں ݙوہیں رل۔ بی بی آہدی ہے بانیا، تو شریعت نہیں جرات جو میں سمجھاواں، نہیں پیو دفن ہے، پتراں کوں ٻئی لاشاں چیندیاں ماواں۔ ہݨ میݙے پاسے ݙیکھیں، نیاز حسین، اصغر دی ماں رو رو آہدی ٻیٹھی ہے، جاڳ تے پیکے اصغر ٻچڑا، جاڳ تے پیکے علی اصغر ٻچڑا، مر ونڄے عادل کے، اصغر ٻچڑا، مر ونڄے عادل کے، سانبھی کے میں ݙیواں، جھولے گھناں جھولے کے میں ݙیواں، علی پیار کراں تے پاواں جھولی، ماں دا بدر منیر وے علی اصغر ٻچڑا، ماں دا بدر منیر وے۔ بی بی آہدی اصغر، ماں کوں جواب ݙے۔ بی بی آہدی ہے دھمی دا تارا پیا نت چڑھسی او، پئے مرغ ٻولیسن ٻولی، معمول مطابق۔